تساں شادی لو میرج کریسو یا ارینج میرج کریسو؟ تاں ٻہوں امپورٹنٹ ہے۔ اور باقی تقریباً ارینج میرج تھیسی، کیونکہ لو میرج ساݙی نہ ہے۔ ماشاءاللہ، گریٹ۔ اوئے ہوئے ہوئے۔ فیمیل یوٹیوبر تہاݙے تے دل ہار ویندی ہے۔ جی۔ تے او تہاکوں شادی دی پیشکش کریندی ہے چا، تے اس دے سب جان شاہ تے سعید لودھرے دا میچ ہے اقبال دے وچ، کافی اچھا میچ ہوسی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ دا پیارا جیہا ولاگ کریں شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی کر کے سبسکرائب تے وت کریں اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تے دوستو، ٹائم تقریباً فرسٹ ٹائم ہے، سورج دیاں لہراں ہݨ نکلدیاں ودیاں۔ 6:30 دا تقریباً ٹائم ہوسی، 6، 7 the time تھیوݨ والا ہے۔ تاں باقی دوستو، کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع، باقی ولاگ دے نال انشاءاللہ نال نال ملدے ہیں۔ اچھا دوستو، الحمدللہ، ساݙے کولوں کل اور اڄ ݙو ݙیہاڑے فل سورج نکلدا پئے، چنڳی گرمی پوندی پئی ہے۔ امید تے بس ایویں ہفتہ اگر گرمی تھئی اور تھوڑی تھوڑی ہوا کھلدی رہی تاں ساݙے کول چݨے تیار تھی ویسن۔ چݨا ساݙے کول فل ڈڈے دے اتے، تاں انشاءاللہ اڄ کوشش کریساں کہ تہاکوں ماحول چݨا دا ݙکھیساں، بھئی چݨا کتنا ہی ڈڈا بھرا کھڑا ہے، کتنے ہک داݨے ڈڈے دے وچ ہن، تاں انشاءاللہ پوری تہاکوں ماحول ݙکھیساں۔ تاں باقی دوستو، ولاگ دے نال۔ اچھا دوستو، تہاکوں چند ݙیہاڑے پہلے آکھاں تہاکوں ٻیراں دی ویڈیو بݨا کے انشاءاللہ چڑھیساں، تھل دی خاص کر۔ تاں اڄ تہاکوں ݙکھاواں، جیکوں ساݙے سرائیکی زبان والے سیب ٻیر آہدن، سیب۔ تاں تہاکوں وݙا کوئی ٻیر پٹ کے ݙکھاواں چنڳا۔ چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا زبردست گریڈ۔ اے جے ٻیر کھاؤ، چس چاؤ، ہائے۔ اے صرف آفر تھل آلیاں واسطے۔ اے تھل وچ پائی ویندی ہے، ٻیا کتھائیں وی کائنی۔ اگر کہیں کول ہے تے ݙسائے۔ اے میݙی اپݨے گھر نہیں کھڑی، چاچے دے گھر کھڑی ہے۔ تے ماشاءاللہ فل تیار تھئی کھڑی ہے، پکی کھڑی ہے۔ تے جیڑھی ٻئی ہے، او وی تہاکوں ݙکھینداں۔ بھاویں تے تلے ڈھہے پیا، تے اے وی ماشاءاللہ سیب توں وݙے ٻیر ہن۔ چیک کرو، ایکوں آہدن سیب، او تھوڑی پیلی ہے، لیکن اوندا مٹھا ٻیر ہوندا ہے، لیکن اے وی ہے سیب دی طرح۔ میرے ہتھ ہی خراب تھی ڳئے، تلوں چݨا کندھ تے آیا کھڑا۔ تے اے ہے سیب دی طرح، لیکن ماشاءاللہ گریٹ۔ اوئے ہوئے ہوئے، قسم ہے شانا، ایݙا مٹھا ٻیر ہے نا، اے تاں سیب توں ودھ لڳا یار، گریٹ۔ کوئی پنج ست پٹی ہونا چاہیے موٹے موٹے۔ مار کے کہیں کھانے دے۔ تہاݙا فیورٹ کیڑھا ولاگر ہے جیکوں تساں ݙٹھے؟ بھیا، فیورٹ تاں ہاں، اڄے جا کوئی کائنی۔ اچھا۔ لیکن ویڈیو ہر کہیں دی ݙیہدے ہیں۔ اردو مطلب تساں ویلا منڈے دی وی ݙیہدے ہیں، رضوان بھائی دی وی ݙیہدے ہیں۔ باقی روزی پٹھان وی ولاگنگ بݨیندا رہ ڳئے، اوندی ویڈیو شیڈیو ݙیہدے رہ ڳئے۔ اچھا۔ لیکن فیورٹ حالیں کوئی کائنی، اساں خود فیورٹ آپ اپݨے آپ کوں بݨیندے ہیں۔ اچھا۔ جیسا آپ ہی فیورٹ مطلب تساں اردو ولاگنگ وی ݙیہدے ہو، جی، سرائیکی وی ݙیہدے ہو۔ بالکل۔ تے تہاݙا حال تک فیورٹ کوئی؟ روزی پٹھان دی کال آندی کھڑی۔ اچھا۔ تے بھیا ساکوں اے ݙسو کہ تہاݙی کوالیفکیشن کتنی، تساں پڑھے ہو کتنے وی؟ بھئی، میری سیکنڈ ایئر ہے۔ اچھا۔ تے اس ولاگنگ دے وچ کوئی اے ڳالھ وی ہے کہ کوئی بندہ کوئی پڑھے ہوݨا چاہیدا یا نہیں، اے کیویں ڳالھ ہے؟ لوگ آہدن بھئی نہیں، بالکل لازمی نہیں بھئی بندہ پڑھا ہوئے، بس شعور تھوڑا جیہا ہوݨا چاہیدا انسان کوں۔ اچھا۔ اور باقی تاکہ الفاظ دے کنجے ٻولے، لوگاں دا کنجے لحاظ کرے۔ جی بالکل، اخلاق محبت ہوݨا چاہیدا ہے۔ ساری تاں کم زبان تے ہوندا ہے۔ ایویں کہیں نال ریئیکشن کریسو، اڳلا بندہ اوویں ریئیکشن کریسی۔ تے اڄ کل دی دنیا ایویں ہے بھئی بس، او جݨے ݙینبو کوں چھیڑݨ والی ڳالھ ہے۔ جے کوئی چھیڑے چا پوری ککر پچھوں لڳ ڳئی۔ سب توں بیسٹ ہوندا ہے کہ بندہ اپݨا اخلاق محبت سب توں زیادہ ہوندا ہے۔ اخلاق محبت جتنا اچھا رکھیسی، اڳلا اتنا ریئیکشن ݙیسی۔ ایویں ریت وی تے سیاݨے آہدن کہ بندہ زبان دے نال پوری دنیا دنیا جیت گھندا ہے۔ بالکل، بالکل ایویں، بالکل تہاݙی ڳالھ درست ہے۔ اس توں بعد ساکوں ݙسیسو کہ تساݙا ہݨ شادی دا کیا پروگرام ہے؟ ماشاءاللہ ہݨ تہاݙی ݙاڑھی وی لایا ہے، تاں جوان تھی ڳئے۔ جی بالکل، لیکن شادی دا حالیں کوئی نہیں سوچا۔ اچھا۔ تے نہ سوچݨے حالیں۔ نہیں، فی الحال کتنے تک تہاݙی سوچ ہے بھئی تہاݙی شادی تقریباً کتنے سال، 4 سال، 5 سال، 8 سال، 10 سال، کتنے سال تک تقریباً تساں شادی کریندے پئے؟ نہیں بھیا، اے اندازہ نہیں۔ ہݨ ابھی انہاں دے سر تے تاں او تاں ݙینہہ رات انہاں دی تاں خواہش ہوندی ہے کہ اساں اپݨے ٻچڑاں نوں پرناؤں۔ اچھا۔ تاں او تاں آہدن ݙینہہ رات بھئی تہاݙی شادی کروں، لیکن حالیں فی الحال خواہش ہے کہ جلد کوئی کم کروں اے جیہاں، تاکہ جیندے وچ علاقہ فخر کرے اور والدین وی فخر کرن۔ مطلب تساں پہلے سٹرانگ جی، پہلے اپݨے جیڑھا کم ہے اوندے تے فوکس ہے۔ اچھا۔ بعد وچ انشاءاللہ جیڑھی اچھا، اللہ پاک تہانوں عزت ݙتی ہے، مزید وی ساݙی دعا اللہ پاک تہاکوں عزت ݙیوے۔ بالکل۔ لیکن ساکوں اے ݙساؤ کہ اگر شادی ہک ݙیہاڑے تساں کرنی؟ جی، بالکل کرنی۔ کرنی ہے، لیکن تساں شادی لو میرج کریسو یا ارینج میرج کریسو؟ بھیا، سوال تاں ٻہوں امپورٹنٹ ہے، اور باقی تقریباً ارینج میرج تھیسی، کیونکہ لو میرج ساݙی نہ کوئی ہے تے نہ اساں کریندے۔ اچھا۔ کیونکہ ساݙا سارا جتنا وی نا میرا فیملی ریئیکشن ہے، او والدین نال چلدا ہے۔ جتنا وی میں کم چھوٹا وݙا کریندا تاں سارا والدین دے اُتے ہوندا ہے۔ اچھا۔ تے باقی انہاں دی اگر فرض کیتا جیویں ہݨ میل یوٹیوبراں دے کہیں میں سب پتہ فیمیل یوٹیوبر وی کافی زیادہ ہے۔ زیادہ ہیں بہت۔ اگر کوئی فیمیل یوٹیوبر تہاݙے تے دل ہار ویندی ہے، جی۔ تے او تہاکوں شادی دی پیشکش کریندی ہے چا، تے اس دے سبسکرائبر وی ملین کراس ہوندن، تہاݙے نال زیادہ ہوندن۔ جی، جی، بالکل۔ تے وت تساں اس نوں کیا آکھسو؟ او اگر تہاکوں پرپوزل بھیجیندی ہے تاں؟ بھیا، پہلے گھر نال صلاح کریساں۔ اچھا۔ اگر اجازت ݙتی تاں ول انشاءاللہ انہاں نال جیڑھا ری ایکشن ہوسی کریسوں۔ اچھا، تے ٻیا ہک ساݙا سوال ہے کہ چھوٹے یوٹیوبر جیڑھے ݙیہدے پئن، جی، بالکل۔ انہاں کوں تساں کیڑھا پیغام ݙیݨا چاہندے کہ او کیڑھا کم کرن یا کس طریقے نال او کم کرن تاکہ انہاں کوں پروموشن اگر ملے؟ جی بالکل، کم تاں جیویں تساں کریندے ودے وے، میں تاں آہداں بیسٹ ہے کہ ٹرن، میں جیویں نکے نکے موٹے وݙے یوٹیوبراں کوں ملن، اپݨی اچھی اچھی ویڈیو بݨاون، اچھے ولاگ بݨاون، اور ایہہ بندہ جتنا اچھا، اے لوکاں دی ڳالھ ہوندی ہے بھئی یوٹیوبر بندہ کوں ملدے نہیں یا انہاں نال ویڈیو نہیں بݨے۔ تہاݙے خیال دے وچ، تساں ماشاءاللہ پاکستان دے کافی یوٹیوبراں نال ملے ہو، کافی لوکاں نال ملاقات کیتی ہے، تہاکوں کیا لڳدا ہے؟ نہیں، نخرہ تاں ہوندا ہے، آخر انہاں کوں اللہ پاک عزت ݙتی ہے، نخرہ تاں تھوڑا بڑا ہوندا ہے، لیکن نخرہ انہاں نال کریندے جیڑھے چھوٹی لیول they ہوندے۔ اچھا۔ ول تھوڑی الحمدللہ لیول I, ول ایہہ کوں فون کریندے ہاسے، اڳوں ڳالھ ݙوجھی نہیں کریندا۔ اچھا۔ تے چھوٹے جیڑھے یوٹیوبر ودن انہاں نال تاں تھوڑی باڑی کریسن۔ ہاں، کریندے۔ لیکن کوئی ایہہ جیہاں بندہ سٹ گھدا کرو جیڑھا یعنی انہاں دا نہ سٹݨ دا ہووے نہ چاوݨ دا ہووے۔ ہاں، تاں ول مل ویسن تہاکوں، اس کیڑھا پرابلم ہے؟ اچھا، ٻیا ہک ساݙا امپورٹنٹ سوال ہے کہ تساں ہک کشتی تے سفر کریندے پئے ہو۔ جی، جی۔ تے اس تے وزن تھی ڳئے زیادہ۔ جی۔ اس دے وچ ترائے بندے بیٹھے ودن، تساں چوتھے، تہاݙا اتھے رہوݨا ضروری ہے، باقی ترائے بنداں چوں ہک بندے تساں لازمی تلے دھکا ݙیوݨے۔ دریا ہی سٹݨا ہے۔ دریا دے سٹݨے۔ اچھا۔ پہلا بندہ ہے محمد شہزاد ویلا منڈا۔ اچھا۔ ݙوجھا ہے جام عمران۔ ٹھیک ہے۔ تے تریجھا ہے ساݙی جان روزی پٹھان۔ تساں کیں کوں دھکا ݙیسو؟ دھکا تاں بھرا میں کہیں کوں نہ ݙیساں، لیکن میرے سارے بھرا، دھکا تاں ضروری ݙیوݨا ہے۔ ٹھیک ہے، سمجھ لڳدی پئی ہے۔ دھکا میری جان تاں پیسی اگر میں دھکا ہک نوں ݙیساں تاں۔ ہاں۔ او میکوں تہاݙی ڳالھ سمجھ لڳ ڳئی۔ ہاں، ہاں۔ لیکن یکے بھرا ہن، ہاں۔ تاں میرا دل تے ہے بھئی شہزاد کوں دھکا ݙیواں۔ تاں کافی چھوٹے یوٹیوبر تاں میری اس ڳالھ دے اتے امید تے کامیڈی کریسن کہ لازمی تے ڳالھ ٹھیک آ ڳئی۔ اچھا۔ لیکن ویسے بھراواں طور بھرا ہے ساݙا، اللہ پاک اوکوں عزت ݙتی ہے، لیکن دھکے تے ݙا دے۔ دھکے تے چھوٹے یوٹیوبر دل تے جتی ودے، لیکن توں ٹائم نہیں ݙیندا پیا۔ روزی پٹھان اپݨے ولاگ دے وچ وی تے ݙوجھی ویڈیوز دے وچ وی جیڑھی او اکٹھی بݨائیندن۔ جی، جی۔ انہاں دے وچ کافی ڈائیلاگ مریندا، یعنی کہ جیویں تے کڑکوں ڈھاوے۔ او جو ڈائیلاگ روزی تہاکوں کیویں لڳدے؟ نہ، نہ، ماشاءاللہ، روزی بھائی ہے میرا، اور میں تقریباً ترے چانس اوکوں پہلے مل وی ڳیاں۔ اچھا۔ یعنی ترے چار دفعہ میرا ولاگ وی ہے اوندے نال، کافی اچھے اوندے نال، یعنی ڈائیلاگ مارے سے، میں تقریباً اوندے گھر وی ڳیاں۔ اچھا۔ باقی ڈائیلاگ تاں اوندے او پورے پاکستان وچ کیا دنیا چ وائرل ہے۔ اے میری ڳل۔ تاں روزی پٹھان دے ڈائیلاگ تے ویلے منڈے دا گھر اڄ کل ٹرینڈ وچ ہے۔ کڑکوں ڈھاوی، دکھ تے قبر آوی، مشک تے لت آوی۔ ہاں۔ تے باقی روزی پٹھان خود وی آہدا ہے کہ میں صرف میکوں اللہ پاک عزت ݙتی ہے تے انہاں ڈائیلاگاں دی، کھل ہاسا اخلاق محبت میکوں عزت ݙتی ہے۔ اچھا، تے تہاݙا کوئی ایسا ڈائیلاگ جیڑھا پبلک پسند کریندی ہووے؟ نہیں، میرا کوئی ڈائیلاگ نہیں، میرا یا تہاݙی کوئی ایسی ڳالھ جیڑھی وجہ توں پبلک تہاکوں لڳدا ہووے پبلک میرے نال محبت جی، جی، بالکل۔ میرے تقریباً پبلک محبت شعر و شاعری نال کریندی ہے۔ اچھا۔ تاں میں تقریباً ہی بچپن توں شعر و شاعری کریندا رہ ڳیا اور میرا اچھا، ساݙے ویور وی ہݨ ݙیہدے پئن، انہاں کوں ہک شعر سݨا ݙیو۔ نہیں، بالکل، کیوں نہ سݨیساں۔ تاں تہاݙے واسطے سݨاواں یا سنگتاں واسطے سݨاواں، کس وقت مقصد تے سݨاواں، کوئی پہلے سب۔ تساں میرے ویوراں واسطے سݨاؤ چا، کیونکہ میکوں اپݨی جان نال وی پیارے ہن ویور۔ سنگتی۔ اچھا، پہلے انہاں دی نذر ہے تے بعد ول تہاݙی نذر کریسوں۔ جی، جی، ضرور۔ گھاٹے آندے راہندن سنگتاں وچ، جیڑھا گھاٹ پچائے اونوں یار آہدن۔ پنڈ بھاری ہوندی ہے سنگتاں دی، جیڑھا سر تے چائے اونوں یار آہدن۔ تے جیڑھا سنگت دی خاطر چا پڑ وچ فخری، بازی خون دی لائے اونوں یار آہدن۔ ہاں۔ سردار صاحب، پہلی ڳل ہے، توڑ نبھیندا ہی کوئی نہیں، جیڑھا توڑ نبھائے اونوں یار آہدن۔ ہائے، او توں آخری ہے۔ بھائی دے نال توڑ نبھاوݨا ہے۔ کیونکہ بھائی اتنی محنت کر کے اتنا کم کریندے پئن، تاں میں ݙوہڑا اسپیشل اے ہے سنگت واسطے، لیکن بھائی واسطے پڑھے کہ تساں ایندے نال ساتھ نبھاوݨا ہے۔ جتنے ویور ہن، ہتھوں زیادہ ودھو، گھٹایا نہ پئے۔ تاں باقی بھائی دی نذر ہے کہ تینوں جیویں کوئی آہدا ہے سݨ لیندے، بندے کوڑے کوڑ مریندن۔ تینوں مینوں کٹھے ویکھ نہیں سڳدے، ڳلاں پھوڑݨ کاݨ کریندن۔ تے تیکوں او چھوڑ ویسی جے تے جند ݙیندے، طعنے ٻال وی زلفی ݙیندن۔ سڄݨاں توں نکھڑ کے موت نہیں آندی، بندے اتلے مار گھتیندن۔ کیا بات ہے۔ سر، شکریہ۔ اچھا، ساݙے ویور نوں آخر تے تساں کی پیغام ݙیوݨا چاہندے ہو؟ بس آخر تے اے پیغام ہے کہ بھرا دے چینل کوں ڈنڈے شنڈے مار چھوڑے۔ کافی اچھی ویڈیو بݨیندن ماشاءاللہ۔ اللہ پاک انہاں کوں ہور ترقیاں ݙیوے، کامیابیاں ݙیوے۔ ساݙی تے دعا ہے بھرا نال۔ اور اتنی محنت کر کے، اتنا سفر کر کے آئے ودن، ہک سارا سفر ہے۔ او بکھر تے کلور کوٹ کتھاں کھڑا ہے۔ تاں اے تھل اچ آئے ودن۔ تاں اے وی محبتاں، شام the time تھی ڳیا ہݨ۔ تاں کل وی ساری ہݨی اتھاں آئے ودن۔ محبتاں انہاں دیاں، شکریہ، اللہ انہاں خوش رکھے۔ اچھا دوستو، امید ہے اڄ والا ولاگ پسند آیا ہوسی۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ تاں میں ہݨ اس ٹائم ویندا پیا نیٹ دے اتے، تاں دوست اچانک میرے کول آ ڳئے، کوئی انٹرویو گھنݨ آنے، تاں انہاں کوں میں انٹرویو ݙتا ہے، تہاکوں ولاگ یعنی انٹرسٹنگ نہ کروا سڳاں، لیکن اڳلا ولاگ بڑا انٹرسٹنگ ہوسی۔ میچ کرانے پئے جون شاہ تے سعید لودھرے دا میچ ہے اقبال دے وچ، تاں کافی اچھا میچ ہوسی، تاں لازمی ݙکھائے۔ تاں ملسوں انشاءاللہ دوستو اڳلے ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ ودا میں بائیک تے ہاں، کپڑے چینج شینج کیتے تے بس ہݨ جلدی نکلے ویندے ہیں، تاں نہیں تاں تہاکوں مکمل ڈیٹیل نال سمجھاواں۔ باقی محبتاں، انشاءاللہ اڳلے ولاگ۔